يار ڪالهه مان جهنگل ويو هيم منهنجي پويان شينهن لڳو. پوء ڇا ٿيو؟ جيئن پويان آيو ترڪي ڪري پيو. وري آيو ترڪي ڪري پيو. يار تون ته وڏو بهادر آهين هتي اسان جو اسان جو گون ئي وهي وڃي ها. تون اهو ته سوچ شينهن ترڪي ڇا تي پيو. تون ڪاچ لاهي گهمندو ڪر، دنيا ڪنهن جي پيء جي ناهي. اها جت ناري عادت ڪونه ڇڏيندؤ نه؟ صفا کي وايا اٿو الله جو قسم آ صفا. نيڻ کڻي هو نهاري ٿو، مار ديتا هي وو مجھ ڪو، پنهنجي دل جي ڳالهه ڀلا ڪيسي بتائون مين اس ڪو، ڪڀي هوگا ملن ڀلي دشمن جهلن. ٿا چمڪن ٿا گڏجي تارن سان ناز آهي سنڌيء ٻوليء تي. اسين سنڌي آهيون، اسين سنڌي آهيون، سنڌي. تون چور اسين ڀاڳيا آهيون، هن ديس ڌڻين جي ننڍڙن ننڍڙن ٻچڙن جا. او قاتل بدلو وٺنداسين. एक यहूदी ने मौला अली अलैहिस्सलाम से पूछा कि तुम्हारा अल्लाह नजर क्यों नहीं आता? तो इमाम ने फरमाया कि वो सूरज को देखो। कहने लगा मैं इसको नहीं देख सकता। इमाम ने फरमाया कि जब तुम इतने से नूर को नहीं देख सकते तो इस नूर को बनाने वाले को कैसे देखोगे? प्यार सवा असां जी हाणे कान सरे थी अला ॼाणे, प्यार जिते मिलंदो आहे पखड़ा उते अॾींदा आहियूं, प्यार जिते मिलंदो आहे। नहीं तुम मुझे मारो अब मारो। और भाई ये ड्रामा देखना था, सेल में जाके इतनी इतनी महंगी टिकटें लेके एंड में उसको मार दिया, दोनों को रुला दिया, बच्चे को ख्वाब दिखा दिया। अरे 22 करोड़ अवाम को बत्ती के पीछे लगा दिया। मेरे पास तुम हो। هلو ابا ابدا هلائي ابا. ها بابا ابدا هلايان. ابا ابدا هلائي اهو 2 ڪلاڪ بجلي ڪو ٿو ڇوڙ. ڪيون دا؟ ابا اهو ٽڪ ٽاڪ دا ويڊيو بڻاوڻ آهي موبائل چارج ڪونهي. آمدي پئي اهي. مهرباني مهرباني. چڙهي ويا اسان کي نشا مينهن جا، ڪرياسين ٿڙياسين اهو ڇڪ کڻي، ڪرياسين ٿڙياسين اهو ڇڪ. او جندڙي تنهنجي ڇٽي پوي، مان جي مري وڃان، رب تو پيو جياري تائين کي مان ڇا ڪيان. ها مير مرتضيٰ جا قاتل اسان پڪڙينداسين، بشير قريشي جا قاتل اسان پڪڙينداسين، قربان کوهاوڙ جا قاتل اسان پڪڙينداسين، روپلي جا قاتل اسان پڪڙينداسين، هتي پارٽي جي ڳالهه. اڄ وري محبوب سان ملڻ جو موقعو مليو، اڄ وري محبوب سان. رهبر تنهنجي راهن ۾، رهبر تنهنجي راهن ۾ نظرن کي جهڪائي هلياسين، جا مٽي تنهنجي ماڙڪ جي سا ماٿي لائي هلياسين. اڄ جا بزدل ڪي ائين چون ٿا هن ديش کي سنڌو ديش نه چئو. اڄ جا بزدل ڪي ائين چون ٿا هن ديش کي سنڌو ديش نه چئو، اسان ديوانا هن ڌرتيء جا دستور بڻائي هلياسين. تنهنجي سڪ ٿي لڳي ته اچان ٿو مان، مون کي مهڻا نه ڏي مجبور ڏسي. ڪنهن جي ڀاڳ سان ريس ته ناهي، اها سياڻن ڳالهه چئي آ. تون ڇو ٿو سڙين ايڏو مون تي، منهنجي الله عزت ڪئي. سهڻو دلبر ڀلو، گاڏي ۽ گهر ڀلو. سهڻو دلبر ڀلو، گاڏي ۽ گهر ڀلو، معشوق به ٿا ملوڪ رکون. اري واه ڪرڪري. پرين. پردو هٽا ديدار ديوانا ڪندا، اي پرين پردو هٽا ديدار ديوانا ڪندا، پنهنجي اندر جا فڪر. سائين وار ٻار سيٽ ڪرايا ٿي، ڪپڙا به ڀلا پاتا ٿي، يار خوشبو به ڀلي ايندي، تڏي به سوئر ٿو لڳي. مس مس ته مليا آهيون، اڄ سڪ ته سڄڻ لاهيون، وري ميلا نصيبن جا، اٿ ميلا نصيبن جا. پوپٽ خان جلدي ٻارن کي وٺي آ پوليو پيائڻو آ. هو ميڙ ايڏو جيڪو بندوق ۽ پستول ڪيت کڻي اچيس. او لالا هيڏي ڇو ٿو ڪري ڏي. وو يار تون ڇو پريشان ٿيندي آن پستول مان جي پٺ جو نالو آ بندوق مان جي ڌي جو. مهڙو ڏيکاريندو آ دل خوش ٿيندي آ مرڪي نهاريندو آ دل خوش ٿيندي آ. اسان حال دل جو اوهان سان پچاريو. اوهان جي آ مرضي هو جياريو يا ماريو. اڙي علي ڇا تي پريشان لڳو پيو آهين؟ يار مان ان لاء پريشان آهيان ته انگريزن جا ٻار ايترا سهڻا هوندا آهن ته انهن کي سڄي دنيا ئي نظر نٿي لڳي ۽ اسان جي ڪارن ڪوجهن کي سڄي پاڙي ئي نظرون ٿيون لڳن. ਇਹਦੇ ਚ ਹੀ ਹੈ ਹੁਣ ਤੱਕ ਮੈਂ ਨਾ ਫੇਰਦਾ ਪਿਆ, ਇਹ ਉਧਰ ਹੀ ਹੈ, ਇਹ ਉਧਰ ਹੀ ਹੈ, ਵਾਪਸ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ। ਇਹ ਕੀ ਹੈ? ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਦੋ ਮਾਲਟੇ ਤੇ ਨਹੀਂ ਹੁਣ। भाई लोग चवन था तो कराची तो है ही हमारा, हाणे सखर में जलसो करे चवन था तो सिंधी हमारा है। वाह, असां चऊं था त सिंध कंहिंजे पीउ जी जागीर नाहे, सिंध सिंधी क़ौम जो तारीख़ी वतन आहे। क्या गाना गा रहे हैं? देखा है पहली बार साजन की आंखों में प्यार, पहले के चिपड़े दिखते थे सुबह से लेके। ओ तेरे इश्क नचाया, हो तेरे इश्क नचाया करके थैया थैया, छेती आमी में तदीबा छेती पौड़ी में। दीवाना हूँ दीवाना यार का हूँ मैं, दीवाना दीवाना हूँ साईं का दीवाना हूँ रसिक। नज़र जूं किती जी में सामूं सजण खड़ा, आमूं सामूं सजण खड़ा, आमूं सामूं। दुरुस्त जो दीद लिखाया मस्त बनाया, दुरुस्त जो दीद लिखाया मस्त बनाया, असां सुतल वारी नींद नशे। जो मुंहिं लिखे पियो मारी, न को क्यास को दिल में घारी, मूंखे हर वरी एॾो पियो वारी, जेका ॻाल्हि हुजे मूंसां सल तूं, ओ सुहिणा पंहिंजे अखियुनि खे झल। सिंध ते ॾाढो नाज़ आ, सिंध जो पटको 16 लला, होई आ सिंध समूरी शाह जी। مان توسان ڪونه ڳالهائيندس، ڪونه ڳالهائيندس، ڪونه ڳالهائيندس. هل ته ڏس، ڳالهائي به پئي ٿي يڪو اڌ ڪلاڪ. اونئن مان هن جي عادت هوندي آهي، ڳالهائيندو به گهڻو ته به چوندو مان ڪونه ٿي ڳالهايان، ڪونه ٿي ڳالهايان. پوء فون ڇو بند ڪري ڇڏيئي؟ ٻڌاء. مون ٿوري ئي بند. تنهنجو گهر ڏسان آرام اچي، تنهنجو در ڏسان آرام اچي، تنهنجو شهر ڏسان آرام اچي، تنهنجي شهر اچڻ منهنجي مجبوري. نه ڪنهن کي ڏکايون نه ڪنهن کي ستايون، نه ڪنهن جون ڪنداهون ويهي ڪي گلائون، الڳ پنهنجو رستو الڳ پنهنجو دڳو آ، الائي. भूल मत तू शेर है बस और कुछ नहीं तेरे दहाड़ने की देर है। Тихая львица, ты моя царица. تير نه هڻ پل پل تون، اهي تير نه هڻ پل پل تون، اهي پل پل تون، اهي تير نه هڻ پل پل تون، سهڻا پنهنجي اکين کي ڳلي تون، سهڻا. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z everybody مجبور آ عاشق. تيري ياد تيري ياد عبادت ميري تيري ياد عبادت ميري مين هنجوان the ڪران تسبيح. مولانا صاحب منهنجو 40,000 جو اوپو ايف نائن پاڻي ۾ ڪري پيو. جل دٻ. ان ۾ دٻ جي ڪهڙي ڳالهه آ مولانا صاحب دعا ڪر هاڻي آئي فون وٺندومانء آئي فون. اها وٺندين نه پوء پڻهين به کپائڻو پوندو. जी दाता साहब जाएंगे? हाँ जी जाएंगे। ये छापर ले जाना, चावल ले जाना। اسان هٿ مٿي ڪيا مڃي هار جاني، وڃي ٻين کي ڏي تون پنهنجا پيار جاني. دل ٽٽي جند ڇٽي اسان آهيون راضي اسان آهيون. ٿڦ ڇو هنيائين؟ اڙي شڪر ڪر ته اهڙي شڪل تي ٿڦ هڻيندي نه ته بوٽ هڻندو آ. حيدرآبادي ڇوڪرين جي ڪيان ڪهڙي ڳالهه پو چون ٿا مون کي مان ڪيان ٿو خوار بي وجه ٿو ڪيان مان نياڻين جي ڳالهه پر نياڻين جا ڪم به ته آهن ان لائق ريشم گلي مان شاپنگ ڪري چاندني ٻڌائي ابو سچ تون ٻڌاء ڇا اهو ظلم ناهي 2 ڪلو ميڪ اپ هڻي ٽڪ ٽوڪ ٿي ٺاهي ڀلي هفتو نه وينجهي ڪو مسئلو ئي ناهي منهن صفا اڇو مٿان هٿ پير ڪارا واڙي تارا گول تارا فائزه بيوٽي ڪريم. علي کو مانني والا عقيل هوتا هي، حقوق بنت نبي کا وڪيل هوتا هي، اري زمين کو ڇوڙ فضائون مين چلا جا، وهان ڀي دشمن زهرا ذليل هوتا.